بسم الله الرحمن الرحيم والذين وغكسان آتيناهم الكتاب چورکڑے مندی تا کتاب یفرحون خوشحالی کئی بما پاغس باندی انزل الیکا چنازل شوی تاتا ومن العذاب او دردلنا من ينکر بعضه آغا سوک دی چنکار کئی دا بازی سید قرآن نا قل ورطو آیا انما امرتو یقینا حکم شود ماتا ان عبد اللہ دا چی عبادت حکم دا اللہ ولا اشرک بی او نشرکوم دا اللہ سرس شے الی ادو دی اللہ ترا بلم خلق و الی مآب او دی اللہ تدی ورطلل زما وکذالک او دارنگی انزلناو نازل کڑے منگ دی لرا حکمان پیسلک ان کے عربین پر عربی جبا کی ولئن اتبعت اهواءهم کچرتا تابیداری اکڑتا د خواہشاتو د دی کروان شتو د خیالاتو د دی پسی بعدما پس داغینا جاءکا چراغ تاتا من العلم د علمنا ما لکا نبیتا لرا من اللہ ما سوا دا اللہ نا من ولین سوک دوس ولا واق او نبچ کو ان کے وَلَقَدْ أَرْسَلْنَا رُسُلًا مِّن قَبْلِكَ تاگی سرار علی گلو منگا پیغمبران مخکستانا وَجَعَلْنَا لَهُمْ أَزْوَاجًا وَذُرِّيَّةً او گرزولیو منگ دی لرا ازواجن بیبیانی وذریتن او اولاد وما کان لرسول او نشت دے سیو پیغمبر لرا نشت دے اختیار سیو پیغمبر لرا آیات یادا چرات لوکی بی آیتن بدلائل باندی اللہ بإذن اللہ مگر پوکم دا اللہ لکل اجل کتاب دفار داری یوی نیٹی یو لکھ دے یمحو اللہ ختمی اللہ ما یشاو اغا چوغاری شرکی دلائل والازرن ختمی ویثبتو او مضبوطی ایمان لرا وعندو ام الکتاب او دی اللہ سرا اصل کتاب دے